فيلڊ مارشل سيد عاصم منير سان لبناني هٿياربند فوج جي ڪمانڊر ان چيف ملاقات ڪئي آهي. لبناني commander in chief general Rodolphe Haykal جي کي جي ايڇ ڪيو پهچڻ تي گارڊ آف آنر پيش ڪيو ويو. ملاقات ۾ گڏيل دلچسپي علائقائي سيڪيورٽي صورتحال تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. ٻنهي اڳواڻن دفاعي سهڪار ۽ ٻطرفي فوجي لاڳاپن کي وڌائڻ تي ڳالهيون ڪيون. پاڪ لبنان فوجي فوجن وچ ۾ پيشيوراڻي لاڳاپن ۽ تربيتي سهڪار وڌائڻ تي زور ڏنو ويو. فيلڊ مارشل عاصم منير جو چوڻ هو ته پاڪستان لبنان سان پنهنجي پراڻن ۽ بهتر لاڳاپن کي تمام گهڻي اهميت ڏئي ٿو. آرمي چيف جو چوڻ هو ته لبناني هٿياربند فوج سان دفاعي سهڪار وڌائڻ لاء پرعزم آهيون. جنرل روڊولف هيڪل چيو ته علائقائي امن، استحڪام ۽ عالمي امن مشن ۾ پاڪستان جو ڪردار واکاڻ جوڳو آهي. فيلڊ مارشل سيد عاصم منير سان لبناني هٿياربند فوج جي ڪمانڊر ان چيف ملاقات ڪئي آهي. لبناني commander in chief general Rodolphe Haykal کي جي ايڇ ڪيو پهچڻ تي گارڊ آف آنر پيش ڪيو. ملاقات ۾ گڏيل دلچسپي علائقائي سيڪيورٽي صورتحال تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. ٻنهي اڳواڻن دفاعي سهڪار ۽ ٻطرفي فوجي لاڳاپن کي وڌائڻ تي ڳالهيون ڪيون. پاڪ لبنان فوجن وچ ۾ پيشيوراڻن لاڳاپن ۽ تربيتي سهڪار وڌائڻ تي زور ڏنو ويو. فيلڊ مارشل عاصم منير جو چوڻ هو ته پاڪستان لبنان سان پنهنجي پراڻن ۽ بهتر لاڳاپن کي تمام گهڻي اهميت ڏئي ٿو. آرمي چيف جو چوڻ هو ته لبناني هٿياربند فوج سان دفاعي سهڪار وڌائڻ لاء پرعزم آهيون. ان جا تفصيل معلوم ڪنداسين. ٽيليفون لائين تي اسان کي جوائن ڪيو آهي سنڌ ٽي وي نيوز جي رپورٽر صديق ساجد جي صديق ساجد ڪهڙا تفصيل آهن. जी बिल्कुल, लबनान की मुसल्ह अफवाज के जो सरबराह हैं उन्होंने आज GHQ का दौरा किया और फील्ड मार्शल सैयद आसिम मुनीर से मुलाकात की। इस मौके पर उन्होंने जो है वो यादगार शोहदा पर हाजिरी दी, फूल चढ़ाए और जो अफवाज पाकिस्तान के शोहदा हैं उनको खराज अकीदत पेश किया। मुलाकात के दौरान दोनों ममालिक के दरमियान सिक्योरिटी, दिफाई और अफवाज पाकिस्तान और तो दोनों ममालिक की अफवाज के दरमियान तआवुन को मज़ीद फ़रोग देने से मुतल्लिक अमूर पर जो है वो तबादला ख्याल किया गया, जबकि खित्ते की मजमूई सलामती की सूरत हाल भी ज़ेर बहस आई। Chief of field marshal Syed Asim Munir ने इस अज़म का इआदा किया कि पाकिस्तान और लबनान की मुसल्ह अफवाज के दरमियान जो करीबी रवाबत हैं वो इंतहाई नागुज़ीर है, जिसके ऊपर जो लबनानी फ़ौज के सरबराह थे उन्होंने खित्ते में अमन इस्तेहकाम के लिए फ़ौज पाकिस्तान की पेशा वराना और ऑपरेशनल सलाहियतों को सराहा और ये कहा कि पाकिस्तान जिस तरह खित्ते में इस्तेहकाम के लिए अपना किरदार अदा कर रहा है उसको लबनान सराहता है। इस मौके पर दोनों ममालिक की मुसल्ह फ़ौज के दरमियान करीबी रवाबत को मज़ीद फ़रोग देने पर इत्तफ़ाक़ किया गया। जी मेहरबानी सिद्दीक साजिद तफसीलात से आगाह करने के लिए।